اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ یا جس پر جزم ہو اور اس سے پہلے زیر ہو تھوڑا کھینچیں اور معروف پڑھیں، جزم کی پہچان کرائیں اور بتلائیں۔ جس حرف پر جزم ہو اس کو پچھلے والے حرف سے ملا کر پڑھیں، جیسے حمزہ یا زیر ای، با یا زیر بی، تا یا زیر تی، سا یا زیر سی، جیم یا زیر جی، ح یا زیر حی، خا یا زیر خی، دال یا زیر دی، ذال یا زیر ذی، را یا زیر ری، زا یا زیر زی، سین یا زیر سی، شین یا زیر شی، صاد یا زیر صی، ضاد یا زیر ضی، طا یا زیر طی، ظا یا زیر ظی، عین یا زیر عی، غین یا زیر غی، فا یا زیر فی، قاف یا زیر قی، کاف یا زیر کی، لام یا زیر لی، میم یا زیر می، نون یا زیر نی، واو یا زیر وی، ہا یا زیر ہی، حمزہ یا زیر ای، یا زیر ای، دینی، دال یا زیر دی، نون یا زیر نی، دینی، فیہ، فا یا زیر فی، ہا زیر ہی، فیہ، ارنی، حمزہ زبر آ، را زیر ری، اری، نون یا زیر نی، ارنی، کتابی، کاف زیر کی، تا الف زبر تا، کتا، با یا زیر بی، کتابی، اجیب، حمزہ پیش او، جیم یا زیر جی، اجی، با پیش بو، اجیب، یواری، یا پیش یو، واو الف زبر وا، یوا، را یا زیر ری، یواری، مفاتیح، میم زبر ما، فا الف زبر فا، مفا، تا یا زیر تی، مفاتی، ح پیش حو، مفاتیح، رازقین، را الف زبر را، زا زیر زی، رازی، قاف یا زیر قی، رازقی، نون زبرنا، رازقین، عبادی، عین زیر عی، با الف زبر با، عبا، دال یا زیر دی، عبادی، عذابی، عین زبر ع، ذال الف زبر ذا، عذا، با یا زیر بی، عذابی، تماثیل، تا زبر تا،
میم الف زبر ما، تما، ثا یا زیر سی، تماسی، لام پیش لو، تماثیل، مقادیر، میم زبر ما، قاف الف زبر قا، مقا، دال یا زیر دی، مقادی، را پیش رو، مقادیر، اخیہ، حمزہ زبر آ، خا یا زیر خی، اخی، ہا زیر ہی، اخیہ، بنیہ، با زبر با، نون یا زیر نی، بنی، ہا زیر ہی، بنیہ،